السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میرا نام ہے عبدالرؤف تے تساں ݙیہدے پئے YouTube channel a R P studio. Please ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک تے شیئر ضرور کریسو۔ اڄ اساں ویڈیو بݨاوݨ والے ہیں، کوئی فنی ولاگ کائنی، کوئی اینجھی ڳالھ کائنی۔ اڄ اساں ٻہوں ݙکھی ویڈیو بݨاوݨ والے ہیں۔ اڄ انہاں لوکاں واسطے جیڑھے شودے سیلاب وچ تباہ تھی ڳئن۔ پہلے تے شودیاں کوں بارشاں تباہ کیتے، بارشاں ہن، ٻہوں تیز بارشاں ہن، فصلاں تباہ تھی ڳئن۔ تے اوندے بعد سیلاب تباہ کیتی ویندے، ڈی جی خان، راجن پور والے پاسے، تونسے والی سائیڈ تے۔ تونسے والی سائیڈ دو شودے لوک تباہ تھی ڳئن، فصلاں برباد تھی ڳئن، گھر ختم تھی ڳئن۔ تے انہاں لوکاں واسطے ویڈیو ٻہوں ݙکھی ویڈیو تھیوݨ والی ہے، ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ انہیں حکمرانیں کوں چاہیدا غریب عوام دے ݙکھ سکھ شریک تھی ویندا، مگر انہیں کائنا، انہیں اپݨے وزارتیں واسطے لڑدے پن فی الحال، وزارتیں واسطے۔ انہیں لوکیں، ایہ غریب عوام ہے جیڑھی شودی انہیں واسطے ووٹاں دے انہیں واسطے شودے لڑدے رہ ڳئن آپس وچ، کئی مریج ڳئن، کئی آپس وچ بھڑ ڳئن، انہیں دے راہ تے۔ اڄ اے ہن، انہیں دو مڑی لنگھ تے نہیں ڳئے، انہیں دو لنگھ تے وی نہیں ڳئے، بھلی انہیں دے پتہ کروں، بھلی مردے پن، جیندے پن، کیا انہیں دی صورتحال ہے۔ کوئی انہیں دا پتہ نہیں رکھیا، اپݨی مستی ہے، مست ہن، حالی اپݨے وزارتیں واسطے لڑدے ودن۔ اے اپݨی سیاست تے مصروف ہن، اے اپݨی سیاست تے مصروف ہن، اے دین اسلام دیاں ڳالھیں ڈھیر کرن، لیکن غریبیں دی عوام دے اڳوں نہیں ویندے۔ ایہا عوام انہاں کوں پہلے ووٹ ݙتا سی، ہیں سانگوں اے ووٹ تو ݙتا سی، اے انہیں عوام دی خیال نہیں رکھیندے، بس اے اپݨا ووٹ چاہی گھندن۔ ہاں، ایندا اگر اے چاہیدا انہیں کوں بھلی ونڄن ہا، انہیں غریب عوام دی مدد کرن ہا۔ اساں انہیں واسطے صرف غریب لوکاں واسطے، اساں صرف انہیں واسطے دعا کر سڳدوں، باقی اساں انہیں واسطے کشا نہیں سے کر سڳدے، کیونکہ ساکوں اتنا آپ کوں فرصت کائنی بھلی اساں بھلی انہیں واسطے کوئی مالی امداد کر سڳوں۔ مالی امداد انہیں کوں کرݨا چاہیدا جیڑھے وݙے وݙیرے خان ہن یا جیڑھے ایہ ووٹیں واسطے کجھ ݙینھ پہلے ڳئن۔ اڄ ہفتہ نہیں تھیا ووٹیں واسطے انہیں کنے ڳئن، مگر ہݨ او شودے ٻݙدے پن، تباہ تھیندے پن، انہیں واسطے انہیں کشا نہیں کر سڳدے پئے، انہیں کنے کجھ وی نہیں تھی سڳدا پیا۔ انہیں دی نذر ہک شعر ہے، توجہ کریسو۔ پہلے رحمت تیݙی منگدے ہن، ہݨ رحمت ݙیکھ کے ݙر ویندن۔ اکھیں سامݨے جھوک اڄڑ ویندی، تھی وسدے ویڑھے بر ویندن۔ ہر سال وسیب دے لوکاں دا لڑھ مال ویندا، ڈھئے گھر ویندن۔ جیڑھے محبوب سیلاب توں بچ ویندن، او شودے بکھ توں مر ویندن۔